बोल गुरु नानक देव की, बोलो राजा रामचंद्र की। सुख कंदे सुख जा धणी मां शीस थो चरणनि धरियां। सुख कंदे सुख जा धणी मां। शीस थो चरणनि धरियां मां। माफ़ी ॾे मन ठार मूंखे, माफ़ी ॾे मन ठार, हथ जोड़े अर्ज़ी करियां, हथ जोड़े अर्ज़ी। सुख कंदे सुख जा धणी मां शीस थो चरणनि धरियां। सुख कंदे ऐब मूं में आहिनि करोड़े, कहिड़ा गणे कहिड़ा गणियां। ऐब मूं में आहिनि करोड़े, कहिड़ा गणे कहिड़ा गणे कहिड़ा गणियां। ॾिस मंदायूं की न मुंहिंजो, ॾिस मंदायूं की न, जाना थो तो दरे भरियां, जाना थो तो दरे। सुख कंदे सुख जा धणी मां शीस थो चरणनि धरियां। सुख कंदे सुख जा। मां शीस थो चरणनि धरियां। कम कमाई की न काई, वक़्तु वियो सभु गुज़र थी। कम कमाई वक़्तु वियो सभु गुज़र थी, वक़्तु वियो सभु। ॾे अची हथड़ा हिमथ जा, ॾे अची हथड़ा, खोल ना अवगुण परियां, खोल ना अवगुण। सुख कंदे सुख जा धणी मां शीस थो चरणनि धरियां। सुख कंदे सुख जा धणी मां। माफ़ी ॾे मन ठार मूंखे, माफ़ी ॾे मन ठार, हथ जोड़े अर्ज़ी करियां, हथ जोड़े अरे। सुख कंदे सुख जा धणी मां शीस थो चरणनि धरियां। सुख कंदे सुख जा धणी मां। तूं ई मुंहिंजो सहारो, ओट मूं तुंहिंजी वती। तूं ई मुंहिंजो सहारो, ओट मूं। مهر ڪر تون ئي اداسي، مهر ڪر تون ئي. خيال سڀ کوٽا ڏريا، خيال سڀ کوٽا ڏريا. سک ڪندي سک جا ڌڻي مان سيس ٿو چرنن ڌريا. سک ڪندي معافي ڏي من ٺار مون کي، معافي ڏي من ٺار مون کي. هٿ جوڙي عرضي ڪريان، هٿ جوڙي عرضي. سک ڪندي سک جا ڌڻي مان سيس ٿو چرڻن ڌريان. سک ڪندي مان سيس ٿو چرڻن ڌريان مان. بولو ڀڳت ڀڳوان. دينن ديال ٿي سدا ڪرپال، دينن ديال ٿي سدا. او ننگي ننگ پال، او ننگي ننگ. شري ڪرشن مراري ٿي گرور ڌاري آهي، بانڪي بهاري گرور ڌاري آهي. سڀ چون بنواري، رچي رس جنهن پياري ٿي. مٿرا ۾ ڄايو سڀ بند ڀڃي آيو، مٿرا ۾ ڄايو سڀ اچي گوڪل وسايو. ورنداون گئوچاري ٿي. دوارڪا جو ناٿ آهي ناٿن اناٿ، دوارڪا جو ناٿ آهي ناٿن. ڏي ڀڳتن کي ساٿ، ائين چوي سرشٽي ساري ٿي. جسودا جو ٻال ڪي چون نند لال، جسودا جو ٻال ڪي چون. آهي گائن جو گوال، جيو جنت سکڪاري ٿي. ديوڪيء جو لال وسديو ڪيو ڪمال. آيو پنهنجو مال مٽي آيو پنهنجو. ڪئي ليلا جنهن نياري ٿي. ڏنو گيتا جو گيان، سڀ ڄاڻي ٿو جهان. پڙهي ٻار ٻڍو جوان، وس ساري جنهن تاري ٿي. جيڪو ڌاري ٿو ڌيان، تنهن کي ملي ڀڳوان. جيڪو ڌاري ٿو ڌيان، پائي آتم جو گيان. مهما ويدن اچاري ٿي، مهما سنتن اچاري ٿي، مهما ڀڳتن اچاري ٿي. ڀاڳ ڀلو سڀ جو ڪندو شري ڪرشن ڀڳوان. ياد اداسي جو ڪري پائي پد نرواڻ. بولو شري ڪرشن ديو ڪي جئي، اماپتي مهاديو ڪي جئي. بولو. رام رماپت روپ تون دين ديال دياوان. ڪرپا ڪندي ڪملاپتي مالڪ تون مهربان. ڪٿا ٻڌو سڀ پريم سان، ڌاري من ۾ ڌيان. آس سڀ پورن ڪندو، شري ڪارڪت ڀڳوان. آس سڀ پورن ڪندو. اوم ڀورڀوه سوه تسوتروريڻيم ڀرگو ديوسي ڌيمهي ڌيو يو نه پرچوديات. اوم شانتي شانتي شانتي. ساڌ سنگتي مهان پوتر مهينو هلي رهيو آهي شري ڪارتڪ مهاتم جو، جنهن جي ڪٿا شري سوجي مهاراج سونڪن کي، ڀڳوان شري ڪرشن ست ڀاما کي اور مهاتما نارد مني راجا پرٿوء کي ورڻن ڪري رهيا آهن. ڪالهه هن جي نائين اڌياء ۾ ڪٿا جو پرسنگ ٻڌي آيا. جلندر جنهن راهوء جو سر رڳو ڏٺو، جنهن جو راز انهن کان ٿي پڇيو ته ڀئي اهو ڪيئن ٿيو آهي؟ جنهن تي گرو شڪراچاريه سمدر منٿن جي ڳالهه ورڻن ڪري ٻڌائي. ڀڳوان جي انهيء وقت ۾ ٽنهي اوتارن جو پرسنگ ٻڌايو اور ڀڳوان شري نارائڻ ان راهوء جو سر ڌڙ کان ڌار ڪيو اور راهو اور ڪيتو بڻجي ويا. هو ڇلي ڀڳوان سدائين ديوتائن جو ڪارج ڪرڻ جي لاء اچي ڪرڪي اهڙيون ليلائون ڪندو آهي. اهو سماچار ٻڌي ڪرڪي جلندر ڪروڌ ۾ ڀرجي ويو اور ديوتائن تي چڙهائي ڪئي. سرڳ ڇڏي ڪرڪي ديوتائون سمير پربت جي گفائن ۾ وڃي ڪرڪي لڪيا آهن. هينئر وڌيڪ ڪٿا جو پرسنگ ورڻن ٿي رهيو آهي. ڏهين اڌياء ۾ ديوتائن جو استتي ڪري ڀڳوان وشنوء کي پرسن ڪرڻ، جلندر سان ڀڳوان جي يڌ ڪري کيس وردان ڏيڻ اور وردان ۾ ڀڳوان جو لشميء سميت جلندر پوريء ۾ وڃي ڪرڪي رهڻ، سو پرسنگ ڏهين اڌياء ۾ هن ريت ورڻن ٿي رهيو آهي. بولو شري ڪارڪت ڀڳوان. ديون اچي وشنوء اڳيان گڏجي ڪئي پڪار. ناٿ اچي رکيا ڪريو، ناٿ اچي رکشا ڪري، ڪريو دکن کان ڌار. هري رام. هي ناٿ آيو دک ڀنجن هار، ترلوڪيء جا آيو آڌار. ڌري روپ ڪيئي ٿا اڌار ڪريو، ڀڳتن جو ٻيڙو پار ڪريو. مڇ ڪڇ وارا جو روپ ڌري، ڪئي پيڙا جڳ جي آهي پري. آهي دئيت جلندر ڀي ڀاري، ترلوڪي جنهن جيتي ساري. پاتال کان ڌرتيء تي آيو، وري سرڳ به ديون هارايو. هي ديو شرن آيا آهيون، هي ديو شرن آيا. جيء دان گهرڻ ٿا سڀ چاهيون، جيء دان گهرڻ ٿا. ان ريت ٻڌي اوستت ڀڳوان، ان ريت ٻڌي اوستت. اچي گرڙ چڙهي هو ڏنو درشن. ان ريت ٻڌي اوستت ڀڳون، ان ريت ٻڌي اوستت. اچي گرڙ چڙهي هو ڏنو درشن، اچي گرڙ چڙهي هو ڏنو. سڀ ديو ڏسي ڏاڍو خوش ٿيا، سڀ ديو ڏسي ڏاڍو. ڄڻ دکڙا لهي سڀ تن جا ويا، ڄڻ دکڙا لهي سڀ. اهو حال ڏسي آئي لڪشمي، اهو حال ڏسي آئي. چيو ڀڳون ڪين ڏجو ڪا ڪمي، چيو ڀڳون ڪين ڏجو ڪا. منهنجو ڀاء اهو ئي جلندر آ، منهنجو ڀاء اهو ئي. جو پتا منهنجو به سمندر آ، جو پتا منهنجو به سمندر. ٻڌي وچن چيو وشنوء پياري، ٻڌي وچن چيو وشنوء. هي ناس ڪندو شو ترپراري، هي ناس ڪندو شو ترپراري. چئي ائين گرڙ تي ڏنا چڪر، چئي ائين گرڙ تي ڏنا. جيئن پوي جلندر جي ڪا نظر، جيئن پوي جلندر جي ڪا. پئي نظر آخر هئي جلندر جي، پئي نظر آخر هئي جلندر. آسمان ۾ گرڙ اڏامڻ جي، آسمان ۾ گرڙ. ڏسي وشنوء کي للڪار ڪئي، ڏسي وشنوء کي. کڻي هٿ ۾ گدا هئي تيار ڪئي، کڻي هٿ ۾ گدا هئي. آهي وشنو به ليلا ڌاري، آهي وشنو به. ڇڏي گرڙ وڙي پيو ڪلا ڌاري، ڇڏي گرڙ وڙي پيو. ڪئي شسترن سان يڌ مل به وڙهيا، ڪئي شسترن سان يڌ مل به. ٻئي سور وير پاڻ ۾ جڪڙيا، ٻئي سور وير پاڻ ۾. ٻئي سور وير پاڻ ۾ جڪڙيا. کلي ڪري وشنوء چيو، جلندر ٿي شاباس. راڄ ٿيس ڏسي ويرتا، گر وردان ڪو خاص، گر وردان ڪو. هري رام. شري سوجي مهاراجن چون ٿا ته هي سونڪو! ديون ڏٺو ته ڀئي هاڻي اسان جو ڪو واهه وسيلو هلڻ وارو ڪونه آهي. سڌو وڃي ڪرڪي ڀڳوان جي شرن ۾ پيا. ڀڳوان شري وشنوء جي استتي ڪرڻ لڳا، پڪارڻ ڪرڻ لڳا، پڪار ڪرڻ لڳا ته هي ناٿ هاڻي اچي ڪرڪي اسان جا دکڙا دور ڪيو. توهين سدائين دک ڀنجن هار آهيو، ترلوڪيء جا آڌار آهيو. ڪهڙا ڪهڙا روپ وٺي ڪرڪي توهان سدائين لوڪن جو ڪلياڻ ٿا ڪندا وتو پيا، ڀڳتن جو اڌار ٿا ڪيو پيا. مڇ، ڪڇ، وارها اهڙا اهڙا روپ وٺي ڪرڪي توهان اوتار ڌري ڪرڪي اور دئيتن جو ناس ڪندا آهيو. هي دئيت به هاڻي ساماڻو آهي، جلندر، جنهن ساري ترلوڪي پنهنجي وس ڪئي آهي. پاتال تو اڳ ۾ ئي هيس، ڌرتيء تي آيو، ڌرتيء مان وري هاڻي سرڳ ڏي اچي ڪرڪي پهچي ويو آهي. هي پرڀو! اسين سڀئي ديو سرڳ ڇڏي ڪرڪي اور توهان جي شرن آيا آهيون اور توهان کان جيء دان ٿا گهرون پيا. بولو شري نارائڻ ڀڳوان. ڀڳوان شري وشنو ديوتائن جي اهڙي استتي ٻڌي ڪرڪي گرڙ تي چڙهي ڪرڪي اچي پرڪٽ ٿيو اور ديوتائن کي درشن ڏنو، آٿت ڏنو. ديو ڀڳوان جو درشن پائي ڪرڪي ڏاڍو پرسن ٿيا. ايتري ۾ لڪشمي به پٺيان اچي ڪرڪي پهتي. چاري رام. چوڻ لڳي پرڀو! ديوتائن جو تو ڪارج ڪيو ٿا پيا، پر هاڻي منهنجي به ڳالهه ٻڌو. هي جلندر منهنجو هڪڙو ئي ڀاء آهي. ان جو به ڪجهه خيال رکجو، رشتي جو، ناتي جو. جو جلندر به سمنڊ مان پيدا ٿيو آهي، جا ڪينئر ڪٿا ٻڌي آيا اور سمدر منٿن وقت 14 رتنن مان لڪشمي پيدا ٿي هئي. ته لڪشميء جو به پتا سمدر آهي، جلندر جو به پتا سمدر آهي. ته انهيء ناتي سان ٻئي ڀاء ڀيڻ ٿيا. لڪشمي چوڻ لڳي ته هي پرڀو! هاڻي انهيء جي ناتي جو به ڪجهه خيال ڪجو، ان کي به نڀائجو. ڀڳوان شري وشنو چوڻ لڳو ته هي پياري! تون ڪو خيال نه ڪر. هن کي مان ڪونه ماريندس. هي ڀڳوان شنڪر جي دوارا پيدا ٿيو آهي، تنهن ڪرڪي جنهن هن کي پيدا ڪيو آهي، ڀڳوان ترپراري، ترپور دئيت کي مارڻ وارو ڀڳوان شنڪر، اهو ئي هن کي ماريندو. ائين چئي ڪرڪي ڀڳوان ديوتائن کي آٿت ڌيرج ڏنو اور چوڻ لڳو ته هاڻي توهين وڃو ته مان ڪوئي نه ڪوئي اپاء ضرور ٿو ڪيان پيو. گرڙ تي چڙهي ڪرڪي ڀڳوان جلندر پوريء ۾ چڪر ڏيڻ لڳو آسمان ۾. چاري رام جلندر جو مٿي نهاريو، خبر پئي ڀئي گرڙ تي هي ڀڳوان وشنو اچي ويو، جو ڪي ڇلي آهي ڏاڍو. ڀڳوان وشنوء سان للڪار ڪيائين. ٻئي ڄڻا گدا هٿ ۾ کڻي ڪرڪي ڀڳوان به گرڙ کي ڇڏي ڪرڪي اور ليلاڌاري ڏسو ڪيئن جلندر سان يڌ ٿو ڪري پيو. ڪيترا ورهيه گذري ويا، شستر استر سڀ هلائي هلائي ٿڪيا، مل يڌ به پيا وڙهن، پر ٻئي ڄڻا اهڙا ڀڳوان وشنو اور جلندر ٻل وارا سوروير جو ڪوئي به کٽي ڪونه پيو. ڪنهن جي به وجئه نه پئي ٿئي. چيا هري رام. تڏهن آخر ڀڳوان اهڙي ليلا ڪئي، يڌ ڇڏي ڪرڪي اور واهه واهه ڪرڻ لڳو جلندر جي. شاباس آهي جلندر تنهنجي ويرتا کي. اهڙو تون يوڌو جوان آهين، مان تنهنجي مٿان راضي ٿيو آهيان. گهر جيڪي توکي وردان کپي. چاري رام. ٻڌي وچن جلندر به خوش ٿيو، ويچار ڪري پوء ائين چيو. ڀيڻ لشميء سان گڏ هلي ڪري، منهنجي نگريء ۾ پنهنجا پير ڌري. ڪجهه وقت هلي آرام ڪيو، پنهنجي ساهرن جو ڪجهه ڌيان ڌريو. ٻڌي وشنو هلڻ لاء تيار ٿيو، اچي لڪشميء کي هن ريت چيو، هل گڏجي هلون اڄ ساهري ٿا، ڪجهه ڏينهن اچون اتي گهاري ٿا. هليا ديو به هئا ڄڻ ڄاڃي بڻي، اهڙي ليلا وشنوء کي آ وڻي. اچي پهتا سڀ جلندر پور ۾، اچي پهتا سڀ جلندر. ڪيو سواگت راجا سڄي شهر ۾، ڪيو سواگت راجا سڄي شهر. واھ واھ جو نظارو خوب بڻيو واھ واھ جو نظارو چيو ڀڳون سارو گهر آوڻيو چيو ڀڳون سارو ڪري سيوا جلندر جام پيو ڪري سيوا جلندر. پنهنجي من ۾ خوش ٿي گد گد ٿيو پنهنجي من ۾ خوش ٿي پوء من ۾ سوچ ويچار ڪري پوء من ۾ سوچ ديو دانو مانو کان ڏري ديو دانو مانو کان بڻي راجا وڏو ٻل وارو هو بڻي راجا وڏو ٻل وارو ڪري راڄ بڻي من ڪارو هو ڪري راڄ بڻي من چوي هر ڪنهن کي پيو ائين ادا چوي هر ڪنهن کي پيو. هاڻي ديو به مون کان سڀ ڊڄندا هاڻي. رهي پاڻ وشنو به مون وٽ ٿو رهي پاڻ وشنو به. جو ديون وٽ اچي جهٽ پٽ ٿو جو ديون وٽ اچي جهٽ پٽ. هاڻي ڪير جو مون کان جيتيندو، هاڻي ڪير جي مون کان يا هٿ مون سان اٽڪائيندو يا هٿ مون سان. مان ترلوڪيء جو راهه بڻي مان. ڪريان ڪهڙا به ڪم ڇو نه کڻي ڪريان. مان سڀ کان شڪتيشالي آهيان، مان سڀ کان شڪتيشالي. ڪري سڀ ٿو سگهان جيڪي چاهيان، ڪري سڀ ٿو سگهان. ڪري سڀ ٿو سگهان جيڪي چاهيان. من ۾ جلندر پيو ڪري ڏاڍو ئي اهنڪار، سهي ويٺو ڪيئن پاڻ ٿو دينن جو داتار، دينن جو. هتي ٿيو ڪارڪت سندو پورو ڏهون اڌياء. اڳتي اداسي ڪٿا جو پورو ٻڌو ورتاء. بولو شري ڪرشن ديو ڪي جئي، اماپتي. هري رام. مهاتما نارد مني چوڻ لڳو ته هي راجا پرٿو! ڀڳوان جي اها ليلا جلندر سمجهي ڪونه سگهيو، ڏاڍو خوش ٿيو، ڀئي ڀڳوان منهنجي مٿان پرسن ٿيو آهي، وردان گهرڻ جي لاء ٿو چئي. ويچار ڪري پوء ڀڳوان کي چوڻ لڳو ته هي پرڀو! هاڻي پرسن ٿيا آهيو ته هڪڙو ڪم ڪيو. ڀيڻ لڪشميء کي ساڻ وٺي اچو اور هلي ڪرڪي منهنجي نگريء ۾ پير گهمايو. ڪجهه وقت اتي هلي ڪرڪي آرام ڪيو. پنهنجا ساهرا آهن. توهان جا ساهرا ٿيا. هلي ڪرڪي اتان جو مان وڌايو. ڀڳوان وشنو ٻڌي ڪرڪي تٿاستو چوڻ لڳو. تيار ٿي ويو. لڪشميء کي اچي ڪرڪي ڀڳوان چوڻ لڳو ته هل پياري هل توکي پيڪا گهمائي اچان. چاري رام. گهڻا ڏينهن ٿيا آهن، ساهرن جو منهن نه ڏٺو آهي. لڪشميء سان گڏ ٻيا به ديو ڀڳوان سان گڏ تيار ٿيا، روپ مٽائي ڪرڪي ڄڻ تو برات کڻي ڪرڪي ڀڳوان ڄاني ساڻ وٺي ڪرڪي اور اهڙي ليلا اچي ڪرڪي ڪئي، جلندر پوريء ۾ اچي ڪرڪي پهتا. بولو شري وشنو ڀڳوان. جلندر به ڏاڍو خوش ٿيو، ڀئي ڀڳوان مون وٽ اچي ڪرڪي رهڻ لڳو آهي. خوب ڀڀڪي کان ڀڀڪي سان سواگت ڪيو. واهه واهه جو نظارو ٿي ويو هو. ڀڳوان ساهري گهر آيو آهي. جلندر خوب شرڌا اور پريم سان ڀڳوان جي شيوا پيو ڪري. ڏاڍو پرسن به ٿئي پيو. پر من ۾ اهنڪار به اچي ويو. سوچ ويچار پيو ڪري، هاڻي ته مان نه ديو کان، نه دانو کان، نه مانو کان، ڪنهن کان به نه ڊڄندس. مان وڏو ٻل وارو آهيان، راجا آهيان. سموري ترلوڪيء تي راڄ پيو ڪري، پر من ۾ کوٽ هيو. چاري رام. ائين پيو سڀ کي چوي ته هاڻي ڏسان اهي ديو منهنجو ڇا ٿو ڇا ٿا بگاڙين پيا. اهو ڀڳوان انهن جو ئي وشنو مان وٽ ٿو رهي پيو. جنهن جي پڪار پيا سدائين ڪندا آهن ديوتائون، جهٽ وڃي ڪرڪي ڀڳوان ان جو ڪم ڪندو آهي. هاڻي ڪير ان کان مون کي جيتيندو؟ ڪير مون سان هٿ اٽڪائيندو؟ ڇو ترلوڪيء جو ڀڳوان ئي مان وٽ ٿو رهي پيو. مان هاڻي ترلوڪيء جو راڄ آهيان، راجا آهيان. چاري رام. چاهيان جهڙا ڪم ڪرڻ چاهيان، ڪري سگهان ٿو پيو. هاڻي سڀ کان وڌيڪ سڄي سنسار ۾ مان ئي شڪتيشالي آهيان. ڪو به مون سان هاڻي هٿ ڪونه اٽڪائيندو. انهيء اهنڪار اور هوڏ ۾ جلندر ڀڳوان جي شيوا ٿو ڪري پيو، خوش به آهي پر من ۾ اهنڪار ٿي پيو آهي ڏاڍو. ڀڳوان به ان جي سڀ اهي انگل سهي پيو ويٺو. هاڻي وقت ٿئي، پنهنجو ڪرم آهي، پنهنجا سک ماڻي وٺي. عيش عشرت ڪري وٺي، راڄ ماڻي وٺي، ويندو ڪاڏي؟ ڀڳوان انهيء جا اهي ويٺو پيو انگل ڏسي اور ان جا نظارا به پيو ڏسي، انهيء انتظار ۾ ته آخر اهو وقت به ٿيندو جڏهن هن جو موت به ايندو. چاري رام. هتي هن ڪٿا سان گڏ هي ڏهون اڌياء هتي سماپت ٿيو. بولو شري ڪارڪت ڀڳوان. يارهين اڌياء ۾ وڌيڪ ڪٿا جو پرسنگ ورڻن ٿيندو. مهاتما نارد منيء جو جلندر پوريء ۾ اچي ڀڳوان جو درشن ڪرڻ ۽ جلندر کي پاروتيء جي سندرتا ٻڌائي ان جي من ۾ اشانتي پيدا ڪرڻ، سو ڪٿا جو پرسنگ ڪهڙو آهي جو يارهين اڌياء جو اڳتي ورڻن ٿيندو. بول گرو نانڪ ديو ڪي. سڏڙا سڻي تون سائين. هڪ پل نه دير لائجانء، سڏڙا سڻي تون سائين. هڪ پل نه. هڪ پل نه دير لائجانء، دکڙا منهنجا مٽائجانء. هڪ پل نه دير. سڏڙا سڻي تون سائين، هڪ پل نه دير لائجانء. سڏڙا سڻي تون سائين. مون آد کان ٻڌو آ، رحمت جو تون ڌڻي آ. مون آد کان. رحمت ڪجانء تون مالڪ، جو گهرج به گهڻي آ. جو ڪجانء تون مالڪ، جو گهرج به. اها آس منهنجي تو در، اها آس منهنجي، ٻيو درڙو نه ڏيکارجانء. ٻيو درڙو نه، ٻيو درڙو نه ڏيکارجانء. دکڙا منهنجا مٽائجانء. ٻيو درڙو نه. سڏڙا سڻي تون سائين، هڪ پل نه دير لائجانء. سڏڙا سڻي تون سائين. تنهنجو ڀريل سدائين بابل ڀنڊار آهي. تنهنجو تنهنجو ڀريل سدائين سدائين، تنهنجو ڀريل بابل ڀنڊار آهي، آهي بابل ڀنڊار. تنهنجو ڀريل سدائين بابل ڀنڊار آهي. تنهنجو ڪئي مهر تو انهن تي، جن کي پيار آهي. ڪئي مهر تو. آسون سڀئي منهنجون، آسون سڀئي منهنجون، داتا تون ئي پڄائجانء. آسون سڀئي منهنجون، داتا. داتا تون ئي پڄائجانء. دکڙا منهنجا مٽائجانء. داتا تون ئي. سڏڙا سڻي تون سائين، هڪ پل نه دير لائجانء. سڏڙا سڻي تون سائين. منهنجو عرض اٿئي اهو ئي، رهجي اچي سدائين. منهنجو عرض اٿئي. رهي ڌيان گر وچن ۾، جيسين مون کي جيائين. رهي ڌيان گر وچن ۾. ڪري ٻاجهه تون اداسي، ڪري ٻاجهه. پنهنجو مون کي بڻائجانء، ڪري ٻاجهه تون اداسي، پنهنجو مون کي بڻائي، پنهنجو مون کي بڻائجانء، هڪ پل نه دير لائجانء، پنهنجو مون کي. سڏڙا سڻي تون سائين، هڪ پل نه دير لائجانء، سڏڙا سڻي تون سائين، هڪ پل نه دير. ॐ शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेश्वरं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं स्वाङ्ग्यं लक्ष्मीकान्तं कमलनयनं योगवृध्यानिगमनं वन्दे विष्णुं भवभयहरणं सर्वलोकैकनाथं मङ्गलं भगवान् विष्णुं मङ्गलं गरुडध्वज मङ्गलं पुण्डरीकार्क्ष सर्वमङ्गलाय तनोहरि। बोलो राजा राम, बोलो हिंदू सनातन धर्म, धर्म की अधर्म का, प्राणियों में विश्व का। बोलो श्री गंगा मैया। आयो लाल कयो।